السلام عليڪم يا علي مدد دوستو مان توهان جو پنهنجو سنگر بجلي شعبان چاچڙ جيڪي به منهنجا پرستار آهن سڀن دوستن جو وڏو شڪر گذار وڏي وڏي مهرباني جيئن ته تمام ٽڪ ٽاڪ تي مون سان محبت ڪرڻ وارا جيڪي منهنجا فرينڊ آهن هڪڙي نوين انهن جي لاء خوشخبري آئي آهي جيڪي ماڻهو مون ڏي فونا ڪندا آهن يا وري بايو ۾ ميسيج ڪندا آهن گانن جي لاء انشاء الله تعالي اڄ کان وٺي منهنجو هي مٺائي ورهايون ٿا يوٽيوب تي هر گانو رليز ٿيندو تنهن ۾ محنت آهي اسان جا استاد ويٺا آهن استاد سائين شفقت شاهه استاد محمد صادق وارا استاد حسين وارا اهي سينيئر آهن انهن جي وڏي مهرباني سڀ دوستن جي ۽ وڏي ۾ وڏي مهرباني اسان جو پيارو پري دوست مامو غلام ياسين ڪوچ صاحب گيل شاخ وارو جنهن پوري البم ۾ محنت ڪئي آهي وڏي مهرباني ۽ مون سان جيڪي ميوزيشن وڄائڻ وارا هيا استاد محبوب ۽ رڪارڊس ذاڪر رند ۽ اسان جو پيارو پري دوست آهي ڍولڪ نواز غلام مصطفيٰ پانور صاحب انهي جي به مهرباني تمام سٺو البم ۾ ڪم ٿيل آهي انشاء الله تعالي اڄ هڪڙو اسان سيرو ڳايو آهي جيڪو يوٽيوب تي رليز ڪنداسي هي انهي جي خوشي ۾ مٺائي ورهايون ٿا انشاء الله تعالي جيڪي به دوست آهن اسان جي چينل کي سبسڪرائب ڪندا لائڪ ڪندا ڪمينٽ ڪندا وڌيڪ استاد حسين پاڻ ڳالهائيندو. اول زبردست محنت بجلي جو ٿيل آ نئون فريش البم جيڪو يوٽيوب تي رليز ٿيندو انشاء الله زبردست محنت ٿيل آ جيڪو دوستن کي بلڪل پسند ايندو بلڪل يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ لائڪ شيئر لازمي ڪندا زبردست انشاء الله البم هوندو مهرباني. سائين سائين ڳالهائيندو هيرسن ڳالهائيندو. بس مهرباني ختم.